آہانا مرچی 10 ماہ بی کہ آہانی سے چار انکوائری کمیٹی نشتا و آ بابت آہانا تنیگتی ہچ وڑیں رپورٹ آہانی نیتکا، منظر عام ءَ نیتکا۔ او مئے صوبائی حکومت ہرچی کہ بوتا آ درساں یقین دہانی کتا کہ ما جو استے شتا و 10 ماہ اے وتی جو استے بزگی سرا گوازینگا انت۔ و اے بابت مئے پریس کلب ءِ دیما احتجاج بوگا انت۔ نیشنل پارٹی، کیچ سول سوسائٹی و برطرف ہرچی کہ مردم ہستاں۔ برطرف ٹیچر کو، ظلم کے ضابطے نہیں مانتے۔ ملازمت بحال کرو۔ درو معلوم ہے کہ اے ٹیچر تقریباً 10 ماہ برطرف کنگ بوتگاں۔ و بغیر انکوائری ءَ، بغیر جست پرسا برطرف کنگ بوتگاں۔ اے ہما ایش احتجاج ءِ راہ اختیار کتا۔ وزیر اعلیٰ گوما نمائندہ من کلا چشیں لوگے نہیں، چشیں جاگہے نہیں، ایشاں دروازگے نہیں کہ ایشاں نہ کٹ کٹائیں تا۔ بلے صرف ہما یقین دیانی بابت ءَ ہچ وڑیں کاروائی بیگا نہیں۔ انکوائری بوتا، دو سے انکوائری بوتا، انکوائری نے دنگا تک جواب بھی دیگا نہیں۔ نوی زالبولاں تقریباً ہنی کورونا ءِ دور ہیں، مردم گوشگاں اسٹے ہوم لوگا بنندے۔ اے نو اتکگاں لوگ ءِ بدلا مردم سماجی ہرچی ہستاں، آ اے بابت ایکشن بزوراں، ایشانی بحالی واسطہ اقدامات بکناں۔ زال امیرانی وپتگاں بوپ و بالشتانی تہا۔ جپ جپا روک انت مئے گہار چلانی سرا۔ باز افسوز ءِ ہبر انت کہ ہمے گہارانی، ہمے ماتانی، ہمے براتانی، ہمے چل کہ آس روک بتگ، دار سرا روک بتگ، ہمے ہم دار کشگ بتگ، ہمے ہم آس کشگ بتگ۔ ادا ما ہمے سمجھاں کہ مرچگی مئے کیچ ءِ ایم پی ایز کہ نام نہادی ایم پی ایز، ٹپا ماری ایم پی اے اور ایم این اے کہ اتکگاں، ایشانی نااہلی ایں، ایشانی سستی ایں، ایشانی کمزوری ایں۔ چریشی ءَ پیسر کہ ادا باز حکومت اتکا، چاہے نیشنل پارٹی بیتگ، چاہے بی این پی عوامی بیتگ، ادا ما چارتا نوکریانی انبار بیتگ، خاص کر بی این پی عوامی ءِ دورا 5-6 ہزار نوکری دیگ بیتگ، بلے کسی کستے نوکری چہ ٹرمینیٹ کنگ نہ بیتگ۔ باز افسوس گپے، اگاں کجام بھی یک ٹیچری، کجام بھی ملازمی، چلو یکی سرا غلطی بوت کن، یکی کمزوری بوت کن، بلے یکی کشگ سبب 114 ٹیچر کشگ من یلا حکومت مستریں ناکامی ایں۔ بہرحال آل پارٹیز نیمگا ما درہیں ٹیچراں، درہیں گہاراں، درہیں براتاں گوشگ لوٹاں کہ آل پارٹیز کیچ شمئے ہر ڈولا، ہر وقت ہمراہ ایں۔ مئے گوستگیں میٹنگ ءَ ہمے ایجنڈا بوتگ کہ ما اے مسئلہ ءَ زیریں دیما بریں، کوئٹہ ءَ بریں، بلکیں تربت ءَ ڈی سی و ڈی او دفتر ءَ گھیراؤ کنیں، ایم پی او ایم این آنی کستیں ہاؤس ءَ گھیراؤ کنیں، بلے چونکہ اے مئے اے ایجنڈا ءَ چہ رند دگہ بلاہیں واقعہ سانحہ ڈنک ات، آئی سرا کمو ما گیش ہمودا نہ بیتیں۔ بہرحال البتہ ما چہ وتی پارٹی ءِ نیمگا، بی این پی عوامی ءِ نیمگا، پرچہ کہ انچیں کیسے پنجگور ہم بیتگ، ہمے ڈولیں کیسے پنجگور ہم بیتگ، بلے پنجگور ءَ کہ مئے ایم پی اے ہستیں، مئے منسٹر ہستیں، آئی توکا جان، آئی توکا قوت، آئی توکا شعور ءَ، سیاسی قوت ءَ، آئی ہفتگ روچا، 10-15 روچا پدا وتی پنجگور ءِ درہیں مردم کسے، درہیں ٹیچر کسے بحال کتاں۔ بلے چونکہ ادا ایم پی اے، ادا ایم این اے نااہلاں، درا ٹپاں مار اتکگاں، اے نہ لوٹاں کہ کسے ایشانی، مئے گہارانی، مئے ماتانی، مئے براتانی چل روک بہ بیت۔ بہرحال آل پارٹی ہر ڈولیں تعاون ءَ تیار ایں۔ ما آنی آؤکیں تقریباً 3-4 روچ ءَ بعد وتی میٹنگ ءَ کال کنیں۔ ما ادا ٹیچر ءِ کستیں، ایشانی ہرچی کہ سربراہ آئی ہم انوائٹ کنیں۔ ہر ڈولیں تحریکی بھی، ہر ڈولیں جہد جہدی بھی آل پارٹیز چہ گون ایں۔ ادروائز بی این پی عوامی صوبہ سطح ہم وتی منسٹر اسداللہ صاحب ءَ گی شمئے ہمراہداری ءَ کن، ہر ڈولیں کو واقعی ہمراہداری بیت، ما کت کنیں۔ منتوار شمئے درستیں برات گہارانی۔ بازیں ٹیچرانی ظلم ایشیں کہ باید و ہمیشیں کہ روزگار دئیگ بہ بی، روزگار قانونی و آئینی طریقہ دئیگ بہ بی، بلے مردماناں چہ روزگار ءَ کشگ و بغیر قانونی تقاضہانی پورا کنگا چہ اے ظلم ایں۔ اے ہمے کہ یک ادارہ کہ شان بنائینتا are T S M, are T S M اے گپے جواب دہ بہ بی کہ آئی ءَ چکیا حد ءَ تک کہ صحیح کار کتا۔ یک نیمگی ءَ انچیں ٹیچر ترا ملاں کہ ملکا چہ ڈن ءَ، یک نیمگی ءَ ترا انچیں مردم ملاں کہ آ ملکا موجود نیاں و انٹرویو بھی آ نوکری دئیگ باں۔ دومی نیمگا اے ٹیچر اشیں وت اوشتاتگاں، ہمے ملکا موجوداں، ہمدا ڈیوٹی کنگاں، ظاہر ایں گرمے سرا کہ اوشتاتگاں، اشاں وتی اسکولا ڈیوٹی وداتا۔ نو اشانی کہ استیں کشگ اے طریقہ بغیر کہ استیں قانونی تقاضہانی پورا کنگ۔ و چلو اے اگا کشتگاں، اے جواب دیگ بہ بی کہ ہما ٹیچر کہ اے ملکا موجود نہ بوتگاں، گڑا آ پرچہ نہ کشتگاں۔ کیچ سول سوسائٹی کہ استیں اے ظلم ءِ خلافا، اے ٹیچرانی کشگ ءِ خلافا، ٹیچرانی ہمراہ ایں۔ ما اشانی گوما ہر جہدے بی، ایشی ءَ کہ استیں ساری ءَ یک رندے ما منسٹر صاحب ءِ گوما بھی گپ جتگا کہ اشانا بحال کنگ بہ بی۔ وزیر خزانہ ءَ وت کیچ سول سوسائٹی ءِ پروگرام ءِ توکا اناؤنس کو کہ ما اشاں زوت ءَ چہ زوت بحال کنگا اوں۔ ہفتگی ءِ توکا اے بحال باں، بلے من نزانی کہ روچے گوزگا باوجود پرچہ بحال نہ بوتگاں۔ بلے ما اے گپا شمارا یقین دلائیناں کہ کیچ ءِ تیوگیں سول سوسائٹی، ادے پڑھا لکھا کلاس، ادے کہ استیں باشعوریں مخلوق، ادے سیاسی پارٹی و ادے کیچ سول سوسائٹی گوں شما اوشتاتا۔ اے جہد بچا مئے کرا تنی وھدی ٹیچر ءِ مزید ضرورت ایں، اسکول ءِ مزید ضرورت ایں، ٹیچر ءِ کشگ۔ پدا دگہ زبردستیں کویشن اے کہ اگر ڈیوٹی نہ کتا تہنا ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ ہمے ٹیچر نہ کتا، باقی کستے 50 ڈپارٹمنٹ آں، آ ڈپارٹمنٹانی ملازم کجا؟ آ ڈپارٹمنٹ کجا ڈیوٹی کنگا ہاں؟ آ ڈپارٹمنٹانی لسٹا بکشے کہ آہاں ڈیوٹی نہ کتا، گڑا آؤں کشگ بباں۔ اے ٹیچرانی گوما انتقامی کارروائی بوتا۔ Are T S M ءِ کہ استیں رپورٹ ءِ بنیاد ءَ کشگ بوتگاں، are T S M والا جواب دہ بباں۔ ہما دور ءَ کہ ڈی او ءَ کشتا، آئی خلاف ءَ کارروائی بہ بی کہ آئی ءَ انکیا لوگانی آس کشتا، چل کستیں چک گژنگ کتگاں، ایشانی روزگار برتا، ایشانی کستیں عزت داریں روزگار کم کتا۔ ایشی ءِ جواب ءَ کستیں ہما دور ءِ کستیں ایجوکیشن افسر بدیاں، ایشی ءِ جواب ءَ ہما team, are T S M team بداں۔ باقی کیچ سول سوسائٹی گوں شما ہرچ حساب ءَ گون ایں، شمئے ہر جہدی بھی ما شمئے ہمراہ ہاں و انشاءاللہ شما ضرور بحال بے۔ ادے صحافی برادری، ادے کستیں سیاسی مردم، ادے سماجی مردم، درہا شمئے ہمراہ، شمئے باز منت۔ کہ آوازہ ایشی ءَ را کہ استے ڈی او کت، اے کہ استے یک ایس ایس ٹی ٹیچر یا، پدا ایشی ءَ را گوشتی کہ تو نوں وتی واسطہ وا کمائی درگیج۔ اے مردا با یک جنبش قلم 114 مردمارا ہمے واسطہ کہ استے نوکری ءَ چہ برطرف کو، گوں ہمے نااہلیں ڈی سی ءِ نندگے فائدہ چی ایں؟ تئی اے ڈی او نندگے فائدہ چی ایں؟ اے سجہیں مردمانا ہمے واسطہ کہ استے چہ نوکری ءَ کشت کہ ما گوں ہمے لاہوری ڈی سی ءَ ننداں، اشانی کہ استیں نوکریاں پدا بہا کناں، وت ما وتا گوں ہمے وزیراں شور بن و اشانی زراں گرن و وراں۔ واجہ ادا کس غیر حاضر نہ بوتا، درست اشانی دروگاں۔ ہمے مردے جند کہ اے مردے چہ نوکری ءَ کشائینتگاں، ایشی ءَ بگو تو واجہ کجا روچا حاضر بوتگے؟ ما و درست ایجوکیشن ءِ مردم، ما و ترا یار روچی نہیں کہ تو حاضر بوتگے۔ و تو پدا نشتگے 114 مردم کہ استیں روزگار آرا جتا۔ ما کہ استیں بالکل نیشنل پارٹی اے گپے پرزور مذمتا کنت اور نیشنل پارٹی تاکہ اے مردماں بحال نہ کنائینی، نیشنل پارٹی ہم آسودگ، ہم آرام دل نہ نندی۔ و ما گوں شما درستاں کہ استیں اے گپے وعدہ ہم کناں کہ اے مردم کہ استیں بحال بنت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔